ہݨ نہ ٻولے، او اپݨے مقدر دا گلہ کرے۔ لیو بھائی۔ تئیں ڄلدیاں، گھر میرے دی عزت ودھا، رب پیا آہدے ڄلدیاں۔ جݙاں اللہ فرمایا، جبریل جی رب جلیل ونڄ میری کنیز نوں آکھ جلدی آ، اگر توں نہ آئیوں تاں میرا کعبہ توڑ آ ویسی۔ جبریل پیغام ݙتا، بی بی فرمایا کہ ہک بی بی نوں جھڑک ملی ہے، زچہ خانہ نئیں، عبادت دی جا ہے۔ مالک فرمایا، جبریل میری کنیز نوں آکھ جلدی آ۔ پوری توجہ، شعر سݨاوݨا چاہنا۔ عزتاں نال میں گھن کے ویساں، وچ دیوار دے در بݨ ویساں۔ کیا بات ہے بھائی۔ عزتاں نال میں گھن کے ویساں، وچ دیوار دے در بݨ ویساں، اڄ دیساں دیوار گرا، رب پیا آہدے ڄلدیاں۔ درجات بلند ہوون۔ ساݙے پیش نماز ہن سید فضل حسین شاہ جاڑیاں والے۔ مولا انہاں دے درجات بلند فرماوے۔ او فرمیندے ہن، حیران تھی فاطمہ کہ کدھر سے جائیں، حیران تھی فاطمہ کہ کعبے میں کدھر سے جائیں، آواز آیا بی بی ادھر سے آئیں، غیروں کے لیے ہے آئیں تو در سے آئیں، اہل بیت کے لیے ہے چاہیں جدھر سے آئیں۔ مولا سلامت رکھنے، پوری توجہ۔ کعبے دے سامݨے آ کے، پاک بی بی دے سامݨے آ کے جبریل آہدا کھڑا ہے، بی بی، جے آکھیں تاں توڑ پچاواں یا اتھ کعبہ ٹور کے آواں۔ جے آکھیں تاں توڑ پچاواں یا اتھ کعبہ ٹور کے آواں، بت خانے کوں آݨ وسا، رب پیا آہدے ڄلدیاں، بت خانے کوں۔ حیدر، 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 حیدر۔ ماں حیدر دی کعبے آئی، رب عرشاں تے عید منائی۔ ماں حیدر دی کعبے آئی، رب عرشاں تے عید منائی۔ جبرائیل بݨایا راہ، رب پیا آہدے ڄل۔ حیدر، حیدر، حیدر۔ ݙیکھ۔